چاروکاں، السلام علیکم۔ شما چارگے مئے مراگش چے دروگ چے راست و ما استاں شمئے ہوسٹ لطیف بلوچ۔ گلیں چاروکاں، ما باز شمئے منتواریں کہ شمارا مئے مراگش باز دوست بی اور المیہ شمئے اے دوستی و مہر مئے گوما برجا بنت و ما بھی ہمے واہگ داریں کہ شما مئے ہمے وڑا دلبڈی کنتاں۔ گلیں چاروکاں، مرچیگی دنیا ءِ توکا میڈیا، میڈیا ءِ باز مزنیں کردے، بلے ہمے میڈیا ءِ توکا گوشگ بی، آ بھی یک میڈیا ءِ بار بی، انفارمیشن ءِ بار ءِ، آ استیں فلم، ایکٹنگ، آرٹس، ازمکاری، اے دنیا ءِ توکا باز باز اشانی ارزشیں۔ راج وتی راج دپتراں بزاں ہسٹری ءِ واسطہ بھی باز مزنیں مزنیں تامر جوڑ کناں کہ ہمے تامراں چہ آ راج ءِ دود و ربیدگ، آئی ءِ زبان، آئی ءِ دروشم دنیا توکا کئے کہ ادا چونیں چونیں راج نشتہ، بلوچ راج ہم یک راجے دنیا ءِ توکا، آئی ءِ ہم راج دپتر دنیا ءِ توکا آرگ ءِ واسطہ المی ایں کہ ما اے پڑا بھی کار بکنیں۔ گلیں چاروکاں، مرچی مئے کرا ما گپ کنیں ازمکاری ءِ، ڈائریکشن ءِ، فلمانی، بلوچ فلمانی، بلوچانی بابت ءَ فلمانی۔ مئے گوما شما لائیو کال کن، مئے گوما شما لائیو کال بکن تا، مئے نمبر ایں 525154416۔ یک رندے پدا گوش بدارے، مئے نمبر ایں 525154416۔ گلیں چاروکاں، مرچی مئے کرا دو مہمان ساڑی ایں کہ آ مہمان استیں سپر ڈائریکٹر، بزاں باز مزنیں فلم ڈائریکٹر موجود ایں۔ یکے یک سپر اسٹارے، یک باز مزنیں ایکٹرے نشتہ کہ مرچی ما فلم ءِ بابت ءَ گپ کنیں۔ ما سجن چہ پیش رویں یک باز مزنیں ڈائریکٹرے کہ انگا تک آئی ءِ ہچ وڑیں فلم دیما نیاتکگ، بلے آ باز مزنیں ڈائریکٹرے۔ واجہ بابر بلوچ، ما باز تئی منتواریں کہ تو اتکے، تو مارا وہد دات۔ منتواریں۔ گلیں چاروکاں، مئے کرا یک سپر اسٹار نشتہ، ما سپر اسٹار گوما گپ کنیں اور آئی منت ءَ گریں۔ واجہ فیصل بلوچ، ما باز تئی منتواریں کہ تو اتکے، تو مارا منتوار لطیف صاحب۔ گلیں چاروکاں، مرچیگیں مئے اے مراگشا ما گپ و حال کنیں کہ اے چون استیں وتارا ڈائریکٹر گوشی اور آ وتارا سپر اسٹار گوشی۔ ما سجن چہ پیش واجہ ڈائریکٹر بزاں بابر بلوچ کرا رویں کہ آ گپ کاں فلم ہسٹری ءِ بابتا، فلم ڈائریکشن ءِ بابتا۔ واجہ مارا باز یک حسابی ءَ ما باز وشاں کہ استیں تو مئے اے مراگش ءَ اتکے، تو مارا وہد داتا۔ اچھا واجہ بابر صاحب، تو منا یک گپے بگو کہ یعنی تئی باز مزنیں انگا تک استیں، تو سپر ڈائریکٹرے ئے اور تئی باز، تو وت گوشے کہ منی توکا باز مزنیں صلاحیت موجود ایں، بلے انگا تک تئی نہ فلمے نہ تامرے دیما اتکا و تو گوشے من باز مزنیں سپر ڈائریکٹرے آں۔ اے چون بھئی؟ من تو ہمے گپا بگو تو۔ منتواراں واجہ تئی، تو من وتی مراگش ءِ تہا گوانکو۔ واجہ، اے چی اے؟ واجہ؟ اے واجہ منی آٹوگراف۔ اچھا۔ ایشی سنبھال۔ جی واجہ، بگوش۔ واجہ، ما تئی منتواراں کہ تو مطلب منا اے آٹوگراف داتا۔ منت۔ سب ریزن۔ ریزن نے ریزن۔ تو منا ریزن جست نکو۔ نہ واجہ، ما نوکی تو ما خوشی ہے کہ کم از کم تو منا آٹوگراف داتا۔ مطلب تو بگو آٹوگراف، مطلب منتواراں واجہ، ریزن بگو پرچا تو مطلب اے منا انی داتا۔ چیا کہ لطیف صاحب، تو استے منی ٹیلنٹ سمجھتا۔ تو زانے من توکا چکا ٹیلنٹ آ، تو ہمشکے من وتی پروگرام تہا گوانک کتا۔ اے راست ایں، راست ایں۔ تو کہ گوشتا بیتا ہمے وڑا لازم ایں۔ واجہ شے سنبھال، ہما وہدا جب منی فلمانی لسٹ دنیا دیما کئے۔ واہ، واہ، زبردست۔ آسکر ایوارڈ گڑا اور بھی اور۔ تئی فلمانی واسطہ، واہ، واہ، واہ۔ اللہ بکن چو بی۔ ہما روچا ترا خبر چلی کہ ایشی اہمیت چکیں۔ اچھا، واجہ، ما تئی منت واراں کہ تو مطلب منا اے عزت داتا کہ وتی آٹوگراف منا داتا۔ اچھا، واجہ، ما یک منٹ، واجہ، یک منٹ، یک منٹ۔ جی۔ جی۔ من زاناں تو منا چی جست کنگ لوٹے۔ تو ہما سوال ءَ جست کنگ لوٹے نا منا۔ ہم کو سر کو خیال بیتی نا۔ مائی گاڈ۔ سب دنیا نے دنیا مارا چہ باز مزنے مزنے توقع داری۔ باز عظیم فیصلہ نے توقع داری۔ ما جب گوشیں ما جینیس ایں نا، گڑا ما ہستے جینیس ایں۔ واجہ 11,000 سال تک یک ہزانہ زمین ءِ تہا دفن بیتا۔ گپ کا، گپ کا، واجہ تئی گپ بھی دگہ وڑے نا۔ مہرگڑھ۔ مہرگڑھ، ہمیں بلوچستان والا؟ بلوچستان، سبی، مہرگڑھ۔ جی، جی۔ جب دنیا ءِ پٹ پول ءِ ریسرچ ءَ رند اے خزانہ دنیا ءِ دیما ات، تو زانے دنیا ءَ چی گو؟ دنیا ءَ گو کہ اے استیں تہذیبانی مات ایں۔ واہ، واہ۔ اچھا، گڑا اے گپ مقصد چی ایں؟ مطلب؟ کیا نقصان ایں؟ منا یا دنیا ءَ کہ انگا دنیا ءَ استیں منا شواز نہ کتا؟ اچھا، مطلب پٹ پول گوشاں کہ دنیا ءَ باز پٹ پول بیگیں، ریسرچ بیگیں۔ من بھی چاراں کہ کدی استیں منا ریسرچ کناں، منا دریافت کناں۔ سب ہما وہدا استیں دنیا ءَ منا دریافت کو اور منا گوشتے، اے تی راہ ایں، اے تی تیم ایں، پیش دارین وتی ڈائریکشن ءَ۔ گڑا سب ہما روچا استیں منی فلمانی گڑا منی لسٹ دنیا ءِ دیما کئے، آسکر ایوارڈانی اور بئی۔ تو زانے ہمے خزانہ جب درت بلوچستان ءَ چے، گڑا دنیا ءَ چی گو؟ اے تہذیبانی مات ایں۔ جب منی فلم اے دنیا ءِ دیما کائیں، تو زانے دنیا چی گوشی؟ چی گوشی بھائی یار؟ گوشی فادر آف ڈائریکشن۔ اوہ۔ مائی گاڈ لطیف صاحب۔ کلیں چاروکاں شما دیت واجہ بابر بلوچ ءِ اے گپ کہ یعنی چتو اے استیں پر امیدیں اور چکا اشی توکا اعتماد استیں کہ ما المی ءَ کدی اشی ءِ فلم دیما کایاں تو آ دا آسکر ایوارڈ ءَ اور بھی۔ واجہ ما، واجہ تو اشکو باز مزنیں جو استیں عظیم مردم مئے دیما نشتا، واجہ ما تئی کرا نی کائیں، تو بھی تو وت گوشے سپر اسٹار ہی ہے۔ واجہ یک سوال پیدا بیتے، ما، فیصل بلوچ، تئی کا ہمیں سوال ما واجہ گما بھی کو، تئی گما بھی لازم ہمیں سوال کنا۔ بھائی شمے فلم تئی انگا دیما نیتکا، نہ تئی انگا ایکٹنگ آپ ہمیں دیما اتکا، لیکن تو گوشے ما سپر اسٹار ہی ہیں بھائی۔ تو بھی میں ہستیں گلے چاروں کا یہ بگو، چتو تو سپر اسٹار ہی ہے۔ بچار لطیف صاحب، پیش کہ ما گپے بکناں، ما واجہ شکم منا پہنا دا، واجہ تو مائنڈ نہ کنے کہ منا پہنا دے۔ منتوار واجہ۔ اچھا، ادا بھی بھائی مرچی منی تو واجہ۔ پر لطیف صاحب، ترا خبر ترا چی دے گا؟ چی واجہ؟ لطیف صاحب، ایک عام آٹوگراف نے، ایک بلینک چیک ہے، بلینک چیک۔ Blank check? شیر کا لطیف صاحب۔ یک انچیں وہدے کہ اے آٹوگراف تئی واسطہ یک بلینک چیک بی۔ مردم ترا بلینک چیک دیں آٹوگراف واسطہ۔ بلے خیر، واجہ، منا مرچی واجہ، ما شو منتواراں واجہ کہ ما ہستیں مرچی و جو ہستے نا، ما بعد شو پیسرا کو۔ لطیف صاحب، اے باز کسانیں فیور اش پرواہ نے۔ لطیف صاحب، پدا دومی گپ ایشی کہ ما تئی باز منتواراں کہ مرچی وتی پروگرام تا منا لوٹائیں، تو منا باز خوشی بیگی کہ مرچی جستیں تو منا پروگرام تا لوٹائیں تاکہ دنیا بگندی، مردم بگنداں کہ مرچی یک باز مزنیں سپر اسٹار ءِ دیما نشتہ۔ دومی گپ ایشی، لطیف صاحب، ترا گرم نہ کنگی؟ نہ واجہ، اے سردیں کمرہ ہے تو۔ بارے چی، بارے منا چی گرم کنگی، بلے خیر۔ دومی گپ ایشی، ما گوشگ لوٹاں کہ I like this man. منا ایشی ءِ کانفیڈنس باز شر لگی۔ ماشاءاللہ، ایکا کانفیڈنس، ایکا پر امید ڈائریکٹر باز کم گندگا کہ مرچی باندا۔ بلے گپ ترا خبر چی؟ چی ہے واجہ؟ مئے بلوچی تہا یک بتلے ءَ۔ اگاں تو مائنڈ نہ کنے گڑا ما بتلا گوشاں۔ ہاں، واجہ، بتلا بگو۔ اچھا، مئے بلوچی تہا یک بتلے ءَ کہ ہر مبے سرمبا مچار، اشتر بہ بے دیر بچار۔ اے وا باز مزنیں۔ گڑا من امید ہے، ما واجہ انگو ہمیں ایکسپیکٹ کریں کہ واجہ ہر نبی، بلکہ واجہ اشتر بہ دیر چار۔ کئے، کئے، واجہ؟ جی، واجہ ڈائریکٹر۔ اچھا، تو سمجھ گئے۔ ہاں۔ اس یعنی اشتر بھی بھی۔ من امید ہے کہ واجہ جیسے ہر نبی سرما نہ چاری، بلکہ اشتر بھی دیر چاری۔ دگہ دومی گپ پیش لطیف صاحب، من گوشگ لوٹاں کہ مرچی نے مرچی ترا خبر ہے تو چک دے مزنیں کارے کتا۔ تو مرچی دنیا دیما یک انچیں ایکٹر آرتا کہ نی یک باز مزنیں فیس داتا۔ واہ، واہ۔ یک انچیں اداکار ہے کہ تاریخ توکا نشی نام لکھگ بی۔ بلے خیر لطیف صاحب، شما سجے زانے کہ دنیا اشیا پٹی۔ ہما وہدا دنیا ءِ پٹ ءُ پول ختم بی، اے واجہ کہ پٹی گڑا واجہ ءِ پٹ ءُ پول شروع بی، اے واجہ ءِ امتحان شروع بی، گڑا زانگ بی کہ واجہ ءِ تہا چکا ٹیلنٹ ءَ۔ چکا اشتر چکا ہے۔ جی، چکا لطیف صاحب بچا، تو منی جستے دلی گپ کو۔ ہن مطلب گڑا نی ایشانی امتحان شروع جی، بی۔ گڑا نی زانگ بی کہ جستے واجہ چکا دور نظر ہے، مطلب، گڑا زانگ بی کہ واجہ منی وڑے ٹیلنٹ ءَ پٹت کاں۔ و دومی گپ اش ایں، من تک مثال داں کسانیں۔ چہ واجہ انچو ماشاءاللہ جو استے مہرگڑھ مثال دا، باز زبردست مثال دا۔ من گوشگ لوٹاں کہ تو متحدہ عرب امارات نام اشکتا؟ دبئی؟ جی، جی، متحدہ عرب امارات واجہ تو بھی انہیں 60 سال پیسر جو استے یک ریگستانے بیتا، یک دشتے بیتا۔ بلے مرچی آ تک دنیا آباد ہے۔ چیا؟ جی، جی، تو مطلب دنیا وہ آباد ہے، آؤ۔ چیا کہ 60 سال پیسر کہ ہما تیل آئی تہا دفن بیتا نا، آ دریافت بیتا۔ اور تیل دریافت بیگا چہ رند آ یک دشتے بیتا، بلے یک شہرے بنیت، یک دنیا آباد بیت۔ ہمے وڑا منی توکا بھی جو استے لطیف صاحب، یک تیل استے۔ اچھا، تئی توکا تیل ما؟ اے جو استے ایکٹنگ ءِ تیل آ۔ ہما وہدا کہ تیل دریافت با نا، لطیف صاحب، ما ٹیلنٹ اشکو لے، ما ٹیلنٹ اشکو، بلے ما ٹیلنٹ تیل میں اش نکو، خیر۔ ہر کسی وتی وتی یک انداز ہے جو استے وتی ٹیلنٹ بیان کرے۔ یعنی جب تئی ٹیلنٹ تیل دیما کئے گڑا یک ایکٹنگ یک دنیا آباد بی۔ جی ہاں، گڑا مردم گندا کہ واقعی یار جو استے یک دگہ عظیم اداکار اکا وہدے کجا بیتا۔ بلے خیر، لطیف صاحب۔ واجہ، واجہ گلیں چاروکاں مرچیگیں شما اش بکنے، خالی شما آیانی گپا اش بکنتا کہ آ چکا پر امیدیں اور چکا واشمندہ اور چکا اشانی توکا کانفیڈنس ہستے کہ آ گوشی کہ ما چکا عظیم ایں۔ بلے ادا ما کسانیں بریکے زیریں، بریکا چہ رند پدا کائیں، ایشانی گپ و حال برجاہ، مئے گوما ہمراہ بیتا، ما نی پدا کائیں۔ شما بچارے، چے دروگ، چے راست۔